مرق ماجي. كلمات جميل العازمي، أداء محمد بن فهد. خلف الكواليس الازعاجي، من سعى خلف الكواليس الازعاجي، كلمة ما روحت بي ولا جت بي، ما نبيع ونشتري في مرق ماجي، ما التفت في سوقها لو تعنت بي، ما التفت في سوقها لو تعنت بي. الفرات نهر دجله وهداجي، أهدي الكبيوته اللي تغنت بي، ما قفي قدام بيبانك حراجي، كل ما مرت عيون تلفت بي، كل ما مرت عيون تلفت بي. لو على البيبان حراس وسياجي، أبعث المرسول ويوصلك كاتبي، شوفتك بلسم على الجرح وعلاجي، غيبتك سموم قيض تنحت بي، غيبتك سموم قيض تنحت بي. من عيون السلهمة والتغناجي، حسبي الله فوقها كيف سوت بي، كان ما تبغاني يا عقد حجاجي، لا تخله للشماته تشمت بي، لا تخله للشماته تشمت بي. القناعة كنز الكل محتاجي، كل ما عزيت نفسي تعلت بي، والفجوج وساع مدخل ومخراجي، والله المعبود والرزق من كتبي، والله المعبود والرزق من كتبي. من سعى خلف الكواليس الازعاجي، كلمة ما روحت بي ولا جت بي، ما نبيع ونشتري في مرق ماجي، ما التفت في سوقها لو تعنت بي، ما التفت في سوقها لو تعنت بي.